ragdintay oo madaxda inaga dhintay ayadu kala heelilay haddii calaamadi munaafaqada hayn war ma sultaan xasan ma dumar ka soo toba saari lay imankana waxaan ku leeyahay haddaana doonaynin inuu ilaahay ku qarxiyo haddaana doonaynin inay meeshari olosho haddaana doonaynin inay meeshari olosho dagaal sukaya aana doonayn aana doonahayn in maryo dhiigle la kala furto aana doonahaynin inay olosho aana doonahaynin inuu meydku bato aana doonahaynin in kaag iyo sagaal la socdoba in lagu keeno aana doonahaynin adiga inay meyd lagaa dhigo aana doonahaynin inay dadkaasi isku go'aan aana doonahaynin in meydku dooxa ina kaayre ina mooga uu safeeyay ilaahay dhiig ka dhigo aana doonayn ummada kala dhexba munaafaqada reer dhulka kala dhexba munaafaqada xukuumad baad haysata oo mareyka kala hadalday oo dee in gratan waxba in scc calankii madoobaa sitii dee iska celi wakaale galab dagaalka adeer ma tukanaa tukadoo galabka dagaalka adeer ma sunaysanaa raaciyo galab dagaalka adeer ma dhuflaynaa dhufleeyo galab dagaalka laama kahay adeer ma caasha tuurayna caasha tuurayo galab dagaalka adeer wadh ma ka siinaa wadh ka siiyo galab dagaalka aday kugu nusqaan tahay iyo dowladdaada aday kugu ceeb tahay madaxweynada oo xuqdad ka qaaday reer garxas layna oo ciligeliya habar yuus xuqdad ka qaaday aday nusqaan kugu tahay maxaanu kaa qaadna halkeed ka ciid qabtaa aanu soo celinay ma lafta raaran baad ka ciid qabtaa manaaleeya kuura dheer ma karaad ka ciil qabtaa halkeed ka ciil qabtaa bal ummadu hayna maqashee awal iyo in islaamkuba hayna maqnaane bal ummadda iyo isaaqba hayna maqnaane bal habar jecla iyo ummaduba hayna maqnaane bal dhulbahanta iyo daarooba hayna maqlee bal ummadda islaamka hayna maqashe halkanaad ka ciil qabtay waxaanan kugu samaynay waa maxay maqaaxaanu kugu dilay ma nimankii faraa badnaa iyo saraakiisha haye garxasba ayaa kugu xiilay qaaxo ma geel ma geeli berigii halkaa uu naaleeyay axmed ninkii reer buraale in naaleeya kuura dheer ma kara ninkii reer buraale qaaday baad naga daba socotaa geelasha waa la kala qaadi jiriy maxaad naga daba socotaa miyaanad madaxweynadan ahayn war masiiraan iyo ciise muuse iyo sacad muuse ku dhex jiraad aragta war madaay riyaalo ciise muuse iyo sacad muuse ku dhex jiraad aragta war madaay riyaalo garxays ku dhex jiraad aragta warmaday riyaalo habar jecle ku dhex jiraad aragta warmaday riyaalo ayuub ku dhex jiraad aragta warmaday riyaalo qolo ku dhex jiraad aragta warmada waxweyne adiga mooyaane xabaala u kala heliya maanaan arag war adiga mooyaane nin ku seexanaya ciidagelyo habar yoonisa adigu maanu ku aragnay reer reerka ayaa loo isaaq bismillaahi raxmaan raxiim bismillaahi raxmaan raxiim bismillaahi raxmaan raxiim bismillaahi raxmaan raxiim war sultaankaagiiba kaa seexan waaye war siiraanyo guddoomiye kaa dhigay baa kaa seexan waayey war inantiina aamina waris baad maalin walba afartan inu soo diri jirto caaya oo samaada ka mid yahay miyaad calaamada munaafaqadaan lahayn waa toddoba kun oo daaqadood baad ooga gelisay in shaani inantiinii baad ka xishoon weydi gurigeedii hurdadaad ka xishoon weydi cabdilaahi bakor baad biikeem ugu soo dhiibtay taageerayaashaadii oo dhan baad biikeem ugu soo dhiibtay gurigii inantiinaad duminaysay maxamed ibraahim xigaaro ayaad ku lahayd kaalayaal baad ii soo kaxaysatay sulaadiintaydii baad xidhaysaa maalin kastaan sultaankaaga xidho tii uu aad ninkaa kala hadlaysay isagoon samaynba oon maxamed ibraahim xigaaro samaynba tii baad ku jirtaa war waa inaan gumeednimo nin reer unka dhammaan waayey war waa inaan gumeednimo war waa laangaabnimo war waa ducifnimo war ciilqabaatay maxaanu kugu samaynaa ma cabdigaahir baa ku dilay moodigii yuunis baa odagii samater dilay maxaanu ka garanayna bal wax noo sheeg bal ummadda waxu sheeg madaxweyne qaran baa tahay madaxweyneyaasha dowladaha ila hadlaa ma caaqil baan tahay adigu ma sultaan baa tahay adigu maxaa tahay adigu hebel igu yeedha hebel kale sandhaha hebel kale wiya annagii baad naga dhex dhamaan ladayba war sultaan daawudna anagu sultaanka iga yahay war cadagudna anagu sultaanka iga yahay war maxaana dhex gelinaya ina dhex gelinaya sacad muuse iyo ciise muuse fataalnimadooda maxaa nagu wataa xumaantooda iskudirkooda maxaa nagu wataa
كان حشقينتي وانا محان الغوطه ورا رب كان حشقينتي سبحان الغوطه ما حد بروح انا اذكر اللي سوى مده وشيك التمر يسوى مسيرا كيشي باكو عيشي من اللي حلاكو عيلي من اللي كبور باكو عيلي ماي محمد مولاكو عيلي ابتبابكو اوي كسولي وين ترين بي ما محمد علي باكو ديلي ما ينكو صار بروح بقول لفطي ما وحنا نوقين باتلة ما حبل انا نوقين باكو قطالة ما ينكو يلقاتك ريح حسن ما حبت قول لفطي ما سقال يتبكي محمد ما قال اني تبكي كل اوعي بلو ما تقول شيء واحد قدرون انا قرانا يا واحد جرتا ما انت الحاجه تاع قرنا يقول لك احنا لاك يا باسكولا دين بلكو بلك ها قرني انا كل ري قاري انا مو وي ستار ملي دغال لو انا كنت نتمنو دي ما انت سان قرانا يا وبالحاجه دي وعليا وحاجه دي سوحي وعليا بر لا بشربي لها يدي وعليا ما كرانا يا رب دولدو waxay soo saaraan brain ay ku dagaalamaan dawladdu waxay soo saaraan brain ay ku socdaan adiga brainkaaga wax loo xil galiyay habar yoolisay brainkaaga garxad soo noqday gudida garxadisi brainkaaga xadda gudu noqday brainkaaga xadda gudayay sultan daawud buu noqday brainkaaga ma waxa sun buu noqday waa maxay munaafiqadaas miyaa ehel naar hayn markaa ehel naar munaafiqa miyaa dahayn ma wasiir وسيرة دولد وسيرة هذا كلا درتا وحبي كلا ما مشى أولو ده قوش عدا قبو إذا كان قوش عدا كسا قال هذا قوش عدا برتاي أولو حد كي سومالي لأنه سيرة إيه كانت كي ديتو أولو ده رك الديار كوا تقالك إيه كل سيرة داوتك السلام عليكم ها ها خير يا رب محمد علي ولا هلو هنا الكوبا ما تشيلها تيك توك يسكا دي لف ماكو تشيلها هاي هذا لي سوبر هوت محمد قص على هنا لي أصحابتي يدك كاسي سواعي والحكومة دن أو كل مشغول سن رير والنسخوي مدحوينا دن أو كل أو كل مقرر والنسخان والعر انتو مدحوينا نقضو عيسى موسى سعد موسى كل مشغول كو الرمى إلهي باني دي كل أريا وانا داوان إساين وقميدي وانا قميد كل أريا اي منافق يا برتان لقد داوان إساين أنا هل كان من لوجو تشيو انت انا كورونا برتان كورونا سيدي محمد كوها هلينا اصل كهيدا بيور كهيد اما عتي محمد عيسى كنت شفتي تلقى وين انا كوها هلينا كسوها كوها الرفيس العالي ورابي وسعد موسى عيسى موسى وكرم منافق ليا ورمينا عيبه هين والحرس يو سعد موسى عيسى موسى لحق لك ور والسيران يو سعد موسى عيسى موسى لحق لك ور ورمينا مينا هين خير كيف هو الرشبة انا بنت علي سيبة خروش ما والله يا مرايك نيو ورقدنا على صوب على ابو حي حق وراك قلت الله ان كان حاج اسكا ورم ان كان حاج اسكا ورم حتى كودا كا ورم اليوم اسكا سو اسي سوتا كا ورم او استرنا كل احبتي كل ذبا يا سعد يونسكا بركا ور يا بهدي لنا يا بهالنا ما شاء الله بالكبري ذبا وحل بني هذا ذيك الكبري ذبا ماشي رقيق له ورقومتك حشو حتى انا وحنا ما قرانين وانا ضبطني ما قرانين وانا دين الى هاي ميل باس وانا نارك وقصي وقضو والى هاي افكا يا اخري بكو عذاب يا دينا قرب بينا نقا اما اكو عذاب اما اكو تنلي تنلوين كي الهي بايس كلي نالا انا الهي بايس كلي لكن انا نقرب بينا وحنا نقرب بينا وانا نقرب بينا 24 اورس شركة جرايد يا وحاقة صوب حابة وحدي قدو يقود الكهج وعيد قال يا هبل يونس وبلده وقتل عربه يا هبل ولا يقتل ابا تبلو قتل ان كان لا يتحامي تبلو قتل اي كران انسان انا كما سلطان حسك الدبر كسو دبر رسمه
والله يطال مطن بأي بالله يطلعي عدي قدانو خام قلو عدي قدانو مطن بدي ورداد خام قلو والله لأنه قرقا كود منو إنا كاقيا آدي قوم يدبك وتصي حق لما حيني يتابطو وريا حق لما حيني يتابطو لما حيني يتابطو رقا تتبكر اوح ما نضلك او قدو القاد الله تتبكر اوح اوه سبايسي عروت يدي با حماشة تلوريا إنا كوشيش برطي أنت كل شيء قاعد ويدي، إنا قاعد كل شيء شبرتاي، والله إن المدح حبت قال دعي بالله يطلع، ترى عين الرجال يجر بس كأنيه قال شامي يد رواري أبو كربا، مجا علينا إنك قلي، مش به ولا عصنا كن دوتو، إيه واحد ويسوي داري إنه إيه واحد سناف ناترتي، رك بعد عرور تودي كل شيء شبرتاي، بره نبت قلي إنه نون نبت قلي، كنت بيها يقول نون نبت قلي، وصل ده كي نون نبت قلي، أو كنت ده نون نبت قلي. أول هذا هدف بحس كأنه يسوي كسر حلو البحانتي. أول هذا هدف حين أن كرم بعضها يستاد دولة بعضها يستاد لقول دي بي مع عقل رأسه ما ترى بعضها مع عقل له حس مع إله بعضها مع عقل يساق بعضها مع عقل أورش على بعضها مع عقل نوع ما بعضها 24 أول سور قد هذا صوب على أبو حوي كان حس محل أنت قلنا محل أنت قلنا وحل دوار رجع كبر قام صي كبر واحد كقام بيام سينيوريس والله بالله تلاهي إن أندبكوا دبختينا طويلة كلا تقالك بالله تالله يا ولد القاد بطل يا واحد دلكي شوقا بتلقاد بطل حبيبي والله انا لبه بين لبه بين اله يا سعد عدك قدي قدك سعد اله يا سعد عدك قدي قدك والله موسى وانا جاجا يا قبني مدال يا ان واحد كتش عشاي حبت كتش عشوا واقا مركت افرت الميدا اركتو افرت الميدا مركت اركتو وار المادير بيننا وي المادير بيننا اي ام جوجي حبطا وار المادير بيننا حبطا جوجي وار ان ان ايضا الله يقول الله يدي بلاية الله لكن وين اقول كا قدرا وكا قدرا وين كبرك كدا شخص الله من كله وين كدا حرز كبرك وين كدا كبرك وين فيصل كدا كبرك وين كدا اما كان ودك اقول عدك ودي ود كأجو والله إن ود كلا رهين هي بالله هي تلاهي ود كلا إنا رهين ود كأجو عدد جودي إسكتوا لا عدد جودي هولي س يا رمي س إسكتوا أنا قد ديس يا رمي س إسكتوا أنا والله بالله تلاهي وبرتي مو قدم بيسي وأنا نكتة قال ما إنا وأنا نكتة يدي إنا وأنا نكتة قال ما إنا ربي ما أنا يقو إنا يقولش أنا كنت صو يدو كلا وضع تكتي أو كلا وضع بريق سي أو إسبريدي ويدي أو كلا صعطي حتى أذكاري ويدا حتى قدي إيا قد دي لك الحاتيس إيا حمان تطرير كانون ضبو ودوون إيا أفر تتشاقو في حبارو غور رأيو إيا قلاتة مركو دخري والماضي عن منافقين والقلاتة مركو والمركي قلاتة لا دخري إيا وو حبار دخري إيا قل حاس ديدي إيا إيه إنو لبدا نين غير كودة كلا قبري إني إيا إنو ديدي إني والقلقة أبو تشوغي قلقة باكو بدو تشوغي madaxweynana ma nahay baan leeday adiga yeyna ka inuu si kari buu gudaha labadiinuba waa weydiin gurigu joogo labadiinuba munaafiqa meel aanay marka ilaahay baan idinku dhaariyay ee guriga jireerkooduna ay deydeeyeen in raggii ka dhashina ay deydeeyeen in habaar raggii saxaq deydeeyeen nolol garxas ay deydeeyeen goobtii ee nasabkii gurigaaga ku qarisay adoo doonayay inuu isku jabay saxaq ألو دوني يني مكابري وسكو شبان ألو دوني يني مكاس سكو شبان قال حاجز أنت أسامة غير منافقا ما لها طبعا توجسي وين نوى الدبر كتخص الدبر رضي سلطان كاغا توجسي دبو وين نوى سلطان كاغا كتخص الدبر رضي توجسي ويني وما حالا حس الدبر نوكا كاغاطي والوحيد انتو ذا كو هي كو هي حكومة دي سكو يسو أديكا تشيرا وريا كما تبحث عن الحياة الروحية ما تبا عدك ودبوتي كلا شحراي مناها كبدي محمد بن الحياة يعني هولا والكلام مصطي مناها محمد حسن دلبك عدو هي ليوائي مناها ين سلطانك عدو هي ليسوي تمر كلا قصة دمر ريي أنا بسلطة واخرني مناي واخرني مناي عدك ودوا كاسي بالقد دي سيا رميس فراك ربحوا لاني هرقي سيدي سعاني النقن وكايسا قلنا ما يمقلي مرتم بها دان كامك الله إن go'aamada iyo dawladda la deewado qurunkeed iyo uraysadeed wado go'a cadeed iyo foosto goboleed wado tiinkeed iyo meedkeed sido dhaawaceed iyo halaageed ma sido anaga si gudidayna nooga bay xeerkayga nooga bay intaasana kulan
هذيك لو حنو كحنا الدقال وحنو كحنا حبط وحنو كحنا والله دورتك يا بالله يا طلع إن أنا قلني ماذا قادم قبلني ماذا نقادم ناموسو حتى لا تقول قلني ماذا قادم تود إن أنتي نكو قبسي تقولي قا وني وسيني كابر شعره على دوس سكتشان كاتي تود إن أنتي نكو قبسي تقولي قا دوير عدو صاحي دا قبلنا محمد إبراهيم عقار بدوير عدو حداي هبره ولا نبى كده وني سد مني إن أنا قو هبره وام أنا قو مني هندي ما تعطى ولا هبلا يوحى صلاتي.